ولد السيد القائد ما يخضع لأي واحد، ولد السيد القائد ما يخضع لأي واحد. احنا موكب زعيم المقاومة، احنا موكب زعيم المقاومة. ليلى يا ليلى تعنينا هذا اليوم امر القيادة، خدمة الزوار هبوا لنادى، خدمتك مولاي عدنا عبادة، خدمتك مولاي عدنا عبادة، وخدمة الزوار احنا نجاهد، وخدمة الزوار احنا نجاهد. ولد السيد القائد ما يخضع لأي واحد، ولد السيد القائد ما يخضع لأي واحد. احنا موكب زعيم المقاومة، احنا موكب زعيم المقاومة. ليلى يا ليلى تعنوا هذا اليوم يلا يا شباب، وعن نساء اليوم تهتم بالحجاب. تعنوا هذا اليوم يلا يا شباب، وعن نساء اليوم تهتم بالحجاب. هذا أمر السيد وهو الصواب، هذا أمر السيد وهو الصواب. نفذ أمر السيد احنا نعاهد، ننفذ أمر السيد احنا نعاهد. ولد السيد القائد ما يخضع لأي واحد، ولد السيد القائد ما يخضع لأي واحد. احنا موكب زعيم المقاومة، احنا موكب زعيم المقاومة. ليلى يا ليلى احنا ولد الصدر تربة الحسين، عنينا هذا اليوم رغم الحقيدين. احنا ولد الصدر تربة الحسين، عنينا هذا اليوم رغم الحاقدين. نهني الكرار ويطه الامين، نهني الكرار ويطه الامين، نهني سيد مقتدانا القائد، نهني سيد مقتدانا القائد. ولد السيد القائد ما يخضع لأي واحد، ولد السيد القائد ما يخضع لأي واحد. احنا موكب زعيم المقاومة، احنا موكب زعيم المقاومة. ليلى يا ليلى انتفضت مدينة الرضا بهالليلة، وطلعت النواب ويا سكينة. انتفضت مدينة الرضا بهالليلة، طلعت النواب ويا سكينة. تنفذ أمر ابن الصدر والينا، تنفذ أمر ابن الصدر والينا. انتفضنا وساعد يشد ساعد، انتفضنا وساعد يشد ساعد. ولد السيد القائد ما يخضع لأي واحد، ولد السيد القائد ما يخضع لأي واحد. احنا موكب زعيم المقاومة، احنا موكب زعيم المقاومة. ليلى يا ليلى الهندسة الصوتية والتوزيع مجيد الزهيري، من أداء الرادود الحسيني مقداد الساعدي، الكلمات للشاعر الحسيني مصطفى الشويلي. تم التسجيل في استوديو.